ويرو مهرباني ڪري ڀلا مڪلاوا پهلوان ويرو نمبر دا ملا گهڻا ٿيندو منو مهرباني ڪري نه دوتو کوسو ضلعو لاڙڪاڻو هوشيار ٿي اهو ٿي ضلعي لاڙڪاڻي جو کوسو پهلوان تاڙي لڳي کوسي جي لاء نوجوان ننڍو نيري سهڻو پهلوان هوشيار ٿي کوسا. نه صحيح هو نٿو اڙي سگهي ته ويهي رهي. ابا اهڙا ٻانهين ۾ نه وڃان. ها تي صحيح آهي. اهڙا ڪا ڌڪ ڏيو ته زمين ٺري. واه سدا ملاح پوتو حاجي عطاء الله چانڊيو يارن جو يار حاجي عطاء الله چانڊيو واه ڙي سدا ملاح خوشو ڀلو پهلوان جي. حاجي عطاء الله چانڊيو. مان جبار چانڊيو پهتو ملاکڙي ۾ هٿ پئجي ويا سائين انور شاهه مل ٿئي هيڏا رشيد شاهه ۽ علو مگسي منهنجي پلاند ۾ وڙهيو پيا رشيد شاهه واه هوشيار ٿي سجاد ڀاء هيڏا صادق علي راهوڪڙي پٽ انور شاهه. بس بس هوشيار ٿي راهوڪڙا هوشيار پنهنجي سائين بس. واه ڙي انور شاهه هٿ پوئتي واه سيد واه. واه سائين انور شاهه هٿ پهچي ويا واه ڙي انور شاهه واه. چي ٿو رشيد شاهه سان منهنجي دشمني آ جي غير تان وڙهي دودا پنهنجو استاد وڙهڻ ته خبر پيس اچي ويو هاڻ مشڪل بچي شاهه واه ڙي مگسي واه هٿ پهچي ويا. رحمان جمالي پهلوان لڌ مل پهرين مقابلو سخت. چاهي خوشي جت ملاکڙي پهتا انتظاميه تمام ٿورائتا آهيون. نزاڪت طرح ملنس هٽا پوئتي ملن کي نسلا ٿو وئي رو نسلا واه هوشيار جمالي واه واه بچيء لنڊ، جمالي لنڊ، سخت مقابلو، واه واه اڄ ڀلا مقابلن مل پهلوان جا مل ڏسو ڇڏا وارو ڪر واه لڳي تاڙي لڳي تاڙي. هٿ پئجي ويا پهلوان رحمان جمالي لنڊ ڀلي جوڙي ٻيا وئي رو مل فضول کي رضا ويار. هوشيار ٿي اچيو غفور مانگڙو واه ڇڏائي هوشيار ٿي جمالي لنڊ جمالي ڀلي جوڙي سخت مقابلو مل اکيون ڪڍي ڏسو واه واه بس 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 تنهنجي مرضي ڌڪ نه ڏي. ٻار ننڍڙو بس لنڊ مان لنڊ مڙڻ واري شيء ڪونهي بس. واه واه لنڊ واه واه لنڊ واه. اچي راهوڪڙو اسين انور شاهه واه لٽ پٽ واه صبر ڪريو اڃا ٽيم سائين وارا اچن قادري شريف انعام ڏيو لنڊ کي لنڊ جي سڀئي قدر کي اچي ويو عنايت خاصخيلي ٽي جوڙيون بڇيون سڀئي. اوهان کان چورو خاصخيلي وڙهند 1000 رپيا بل گلزار موتيار جو اهو منهنجو آخري پڙو آ پوء وڙهو نا وڙهو. بابا مل صحيح هلي پي. بابا هلي وي هن جان ڇڏ. ڀلو مقابلو. بابا ويرو آهي قسم ملاگڻو ڪير نه ڦٽرائي. ملاگڻو ڪير نه ڦٽرائي. بلوچ بلوچ تاڙي لڳي تاڙي لڳي ٿي. دوستو هاڻي اچو بلوچ کي انعام ڏئي پوء وڃو. هاڻي ملاکڙو پورو ٿيو. بلوچ جي ڪرسي تي بيٺو آ اوهان کي قسم. ڀلو مقابلو. هٿ پئي آ بلوچ بلوچ ابا هلي وڃا چاچا وي هلي وي وڏا ڇورا توکي چيڪ پيا ڪن ها تون هلي وي سڀاڻي متان جي ملاگڙي بلوچ ابا ڇڏي نه. هيراڻا جو پرين پيارو ڀاء ڊاڪٽر منظور بروهي، محرم بروهي. مل گڏوي، مل گڏوي. دوستو اسان پنهنجو فيصلو پاڻ ڪنداسين ڪنهن جو به اچي نه وڃي ملن جو آئون پاڻ وڏو آهيان مل منجان ابا مل جانٺو لڳو کڻي مل اوڻيهه 20 هئي پر صدام تو ناجائزي ڪئي آهي دوستو نه. هلو هلو هٿ پئي ويا پهلوان عنايت خاصخيلي خاصخيلي شيدي هوشيار the عنايت ڇڏائي هو ڪر هو ڪر مري ويو هوشيار the ها عنايت خاصخيلي واه خاصخيلي ڪتو واه عنايت واه خاصخيلي انعام ڏيو خاصخيلي کي دل کولي. سڀئي دوست انعام ڏيو خاصخيلي کي. هاڻي اچي ڀلو پهلوان پپو جمالي اچي ضلعي ٽنڊي. ثواب مل ۾ اوهان کي خبر ڪونهي جي ان ۾ غيرت هوندي تياري ڪندو نه هوندي ته وڃي دنيا جو ٻيو ڪم ڪندو هروڀرو سڀ مل ٿوري ٿيڻ سولو آهي. اسان سنڌ پوليس جا ٿورائتا آهيون ڀاء محبوب خاصخيلي پهتو دوستن سڀن کي سنڌ پوليس کي ڀليڪار ٿا چئون ملاکڙي اچڻ تي. مھرباني سنڌ پوليس جو ڀاء محبوب جو ھٿ پئي آ بلوچ بلوچ اسان جو مھمان پهلوان صدام ملاح منھنجو شاگرد ٻچو آ. هڙي هڙي آهي بلوچ هڙي بلوچ اهي ٿي صلاح ٿي ته مال کاڌل تاڙي لڳي بلوچ جي بچڻ کي سلام هڙي بلوچ هڙي بلوچ وري تنهنجو فائر ڪرڻ. بس. هوشيار جي صدا ملاح تي ٺڪا ڪرا ٺڪا ڪرائڻ تاڙي ملاح تاڙي لڳي ملاح جي لاء ملاح پنهنجي ڳوٺ جو الائي اها نوجوان آگي قسم ڏياري مل جا شوقين آهيو ته ملاح جو قدر ڪيو پنهنجي پاڙي جو پهلوان آهي بلوچ مڙئي مل نه آهي اچي رحمان. اهڙي آهي اهڙي ملون ڪري ان کي. مختيار جيڪو چيتو جي صدام ملاح جي ٻوڙي هيو ته خانو شوري تي منهنجو 1000 رپيا بل آهي. نه ڪپت ڪري تون ڌڪ نه ڏي هي پنهنجو ضلعو پنهنجي عزت سڌو سنئون ٿي جيئن مل مولا جيئن مڙس ماڻهو ٿي مل اوڙي تي هاڻي سڌو جانچو هڻي ٺڪا ڪرائين تون وڃي ڏسو مون کان وٺ. صدام ملاح. ناجائزي نه ڪر مهمان ناجائزي ڪندين ته ڀلي غلام نبي جي ويهاري ڇڏينداسين. نه آهي هڪڙو گپ تي مل اهو ويهارينداسين پوء ملاکڙو ڪيئن ٿيندو؟ ۽ هڪڙو ته مون جهڙو هجي. هوشيار ٿي ٻچا. نه ٿورو رڳو ڌڪ غلط هڻي ويو بس. ٻيو آئون سڄو پاسي ئي آهيان سدا. هوشيار ٿي. هوشيار ٿي. هوشيار ٿي. هوشيار ٿي. هاڻي ڀلو جتن. چاچا يا پوتا چاهي اما بخش خاصخيلي جو هر پهلوان کي انعام پيو ڏي چاهي اما بخش خاصخيلي کي اسين دل جي گهرائين سان ڀلي ڪرڻ ٿا چئون جو هر پهلوان کي انعام پيو ڏي انعام ڏي پپو کي انعام ڏي جمالي کي واه جمالي واه تائي لڳي جمالي لاء وري تائي لڳي. دوستو ابا ويرو اوهان کي قسم هيڏا ويرو اوهان کي نه. ها ڀلي ابا خان محمد چورا عنايت ٻڏايو آ چي ٿو مون سان وڙهائينس چي ٿو مون سان وڙهائينس هاڙي رحمان. وڏو مقابلو. هل ابا خيال ڪر نه هنجي ته ڪو ٿو نه ڪريو اهڙو سين سان تون هوڏانهن هن کي وڃي پيو ابا خان مان چورا ٿو تي پڙو پيري. ابا انعام ڏيو رحمان جمالي بلوچ کي پر ادا اڳيان هٽو ٻئي تڪڙا مل ابا ويرو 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 هن کي هيڏانهن گاڏي پنهنجي ياد اچي وئي هوڏانهن به ويو. ملسو پپو جمالي پهلوان. پپو جمالي مل ڪري ڏيکاري نه ٻه ڌڪ ٻن کي ڌڪ ڏياري ۽ تنهنجي ٻروچن کي تنهنجي ٻروچن کي ٻن کي ڌڪ ڏياري ۽ ڀلو مقابلو هلي پيو. هوشيار ٿي هڻيس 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 هن ڌڪ ڏيارين تاڙي لڳي پپو جمالي جي لاء اهو چئي سائين آهڙي بلوچ تاڙي لڳي بلوچ جي لاء دوستو بلوچ جو دل کولي قدر ڪريو دولاري ٿورو ماٺ. شاهنواز خشڪ پهلوان ۽ پهلوان وسيم شيدي واه واه هيڏانهن پهلوان لنڊ مڱڻهارن جو نالو ڇا آهي؟ امير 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 لنڊ پهلوان امير لنڊ ۽ گلاب بلوچ. ملڙ سو اکيون فتح ڀلي جوڙي گلاب بلوچ امير لنڊ. ڀلي جوڙي اکيون فتح سو مل واه واه. امير لنڊ گلاب بلوچ بل 3000 ها وڏيرو گل حسن پنهور صاحب ملاکڙي ۾ موجود آهن سڀاڻي اڃا ٻيا پهلوان ايندا. هتي اچي گلاب بلوچ ڇڏڻو ناهي هتي اچي کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهو هل جيسين ٽين ٽين پا پا ڇڏي ئي ڪونهي هل. ابا هن کي ڪير کڻي غريب کي لنڊ جو هڪڙو پاسو غير آباد ٿي ويو آهي. هيڏانهن شاهنواز خشڪ، پهلوان شاهنواز خشڪ ۽ پهلوان وسيم شيدي. هٿ بجي واه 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 اڙي واه واه اڙي شاهنواز واه واه اڙي شاهنواز واه شاهنواز باقاعده وڙهيو پيو آهي پر وسيم به وڙهيو پيو آهي ابا استاد متارا ڪير دسي ويو.